فقير سائين خوش هو بهاري قرار تازه خوش. قرب آهن الله جا الله سائين جا احسان داتا وڌائيندو سدائين آباد هوندو ڏکيو ڏينهن نه ڏسندو. بسم الله اهو توهان ٻڌايو اسان سائين جن شهنشاهه سائين جن تي ويساهه واندو ملڪ گهمياسي اتي خيال آيو سائين مريد ٿياسي سائين جن جا اچي اهو اسان کي اکين ڏٺو آهي. اسان اسان جا ابا ڏاڏا وري ٻئي سائين جا هيا. ڪهڙي جا؟ او پريالي ۾ آهن. جي جي اهي به سيد اهي به سيد آهن. جي پوء اسان جو وري خيال چڙهي پيو هن يار ڏي. وياسي يار ته چيو مان توهان جو آهيان پر حالي ڳوليو پنهنجو مرشد ڳوليو. پوء اسان سائين هند سنڌ ڳولي سي هند سنڌ ڳولي سي اسان کي ڪاٿي بابا سڀ سڻايون بابا داتا وڌائيندو. پوء سائين اسان هتئون نڪري پياسي. پوء هاهوت ڪياسي، لاهوت ڪياسي، قلندر جا سير ڪياسي، قلندر تي پڇاڙيء گهر به ٺاهيوسي. پنڌ به وڃون سير. ها، پنڌ به وڃون. جي. ڀت به چڙهون، چونگڻ به چڙهون، ڀولا لڪ به چڙهون، ريڙهو جبل آ اهو به چڙهون. يعني مرشد جي ڳولا ۾. مرشد جي ڳولا ۾ سائين. جي جي. ها جهنگ جبل ڳولهي پوء مرشد جي پوء آ خبر ني ته ڇا آهي لقاء. پوء هلندي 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 سڀني ڏي وياسي نوراني تي وڃي پڳاسي نوراني به چيو ته سنڌ ۾ وڃي ڳول. جي. مان چيو سنڌ پنهنجي آ آيا آهون ڀلا ديدار ته ڪيون. پوء ديدار ڪري وري آياسي ٻاهر نڪري وري ڪنهن جوان چيو سسئي پنهون هلون. سسئي پنهون بابا سسئي پنهون به نڪري پياسي. اهي منزلان به ڪيون سي اهي منزلان به ڪيون سي جنهن ۾ هيترا ته ڪنڊا آهن. هٿ جيترا. هٿ جيترا. واه واه. ٻڪرار کي جنهن کي امڙ دعا ڪئي هئي جي. ته ابا توکي جهنگ مان لال ڪنوار ملندي ان کي به سسئي ملي هئي. حق حق. سسئي ملي هئي پر سسئي هن جي نه هئي ني هئي ته پنهل جي. پوء الله توکي نيڪي ڏي. وري سڏ ڪيا اٿئين ته آ پنهل، آ پنهل. پوء پنهل به مليو اٿس. انهن ٻنهي جي هڪ قبر آهي. انهن ٻنهي جي ديدار ڪيوسي. حضرت عشق آ ني. حق حق. حضرت عشق کي عضوا به ڪونهن. ائين ٿو وڪوڙي وڃي، ائين ٿو وڪوڙي وڃي. بس ڪهڙي ڳالهه ٻڌايان. وري وياسي ڪنهن جاء تي پوليس فوج ويٺي هجي. چي ڀئي تم ساري شناسي ڪارڊ نڪال ڪي آ جائين ادهر. مان وٽ شناسي ڪارڊ هاڻي اڪيلا هئو هتي؟ ٽي ڄڻا هئاسين. جي جي. ها. اهي فقير ها توهان جا ڪي نه صحبت ۾ توهان سان ملي ويا اهي به ڳوٺ جا ئي هجن. جي جي جي. ها انهن مان پوء ٻه طبقا ٿي ويا اهي ڇڄي ويا مان کان. جي جي. جي ڪو ڪهڙي پاسي هليو ويو ڪو ڪهڙي پاسي اسان سڌو دستگير جي در تي اچي پڳاسين. پوء سائين سنڌ پنجاب مان ڳوليو سخي سرور تي به ويم ڊيرا غازي خان اتي مان کي ٻانهن کان هٿ وجهي چيائين ڀائي تم پيڇي هٽ جائو جس ڪو ڍونڍ رهي هو نه تمهارا سنڌ ۾ هي. ها سائين سخي سخي تنهنجي سڀ ۾ پتي آ. سخيء موٽايو مان چيو اڃا منزل ڏسون ٿا. وري وياسي هير رانجهو. هير رانجهي تي وياسي. عشق کي سلام آ ها سائين. هير رانجهي جي مٿئون ڪٽهڙو ٺهيل آ جنهن هي هي ڪوٺو آ ني ان جي مٿئون پيالو نه ٿا رکن. جي. مينهن ڪيترو به وسندو آ ني ته اندر ڦڙي نه ايندي آ. وري اتي جو مينهون ڏٺيون سي ته الائي ڪيڏو مزو آيو الائي ڪيڏيون ڳئون ته بيٺيون الائي ڪيڏو ته مزو آيو. وري جاٿي ان کي مجني کي ويهاري ڇڏيو هئائين اتي بک مري مري گئي. بابا ڪٽيء وٽي کائڻ وارا ته ٻيا ها ني مجني کي ته خالي وٽو پيا ڏيکارين ها منهنجا محبوب پوء ڪٽيء وٽي کائڻ وارا ٻيا ها چيائين ليلان چيو چي ته مان ڏسان مجنو چڙهيو آ چاڪ ٿيو آ هيترا ڏينهن جو مان ڪٽي موڪلي اٿس هيترا ڏينهن جو مان ڪٽي موڪلي اٿس ڪٽي ته ڪو ڏيکاريندي رنگ راز. ڏسي اچي ليلان مجني ڏي چي مجنا چاڪ آن چي جهڙي حال ۾ ڇڏي آ ان حال ۾ آيا آهيون چي هي جو مان خرچ ڪندي هيس ڪٽيء جو وٽو چي ڪٽيء جي وٽي وارا ٻيا ٿي اسان تنهنجي عشق ۾ اتي ئي ويٺا آهيون بابا وري اتهون به ان چيو چي تون سنڌ موٽ واه واه. انهن به چيو سنڌ موٽ پوء هتي آياسين شهنشاهه هينئر ٽيڪ ڏئي بيٺو هو لکي در تي اچي پير چميومانس. سائين جان محمد سائين جو فرزند حضرت هنبا. ها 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 جي جان محمد سائين جو فرزند هو جي بابا. جي سائين جو نظارو ٿورو ڏٺو هو ها سائين. اڳ ۾ ڏيکاريائين ها نظارو. ڏيکاريو هئائين تڏهن ته مان آيس ني. جي جي جي. ها ني جڏهن نظارو ڏيکاريائين تڏهن ته مان آيس ني. مان موت جي مندر مان موٽي آيو آهيان. ڪنهن جاء تي مان کي ماڻهو مارڻ آيا. هائي هائي. منهنجو عقيدو اهو ئي آ ته دستگير بادشاهه پير مان سان گڏ آ. واه واه. گڏ آ. پوء آيا مان کي ٽي ڄڻا مارڻ جنهن مهل جو اچن پيا ويجهو ته هو ٽي ٽڪر لڳا پيا هجون اسان. صدقو. اي هاديء جا ڪرم. ها ها اهي وري ٻئي خيال جا ها ماڻهو جي هيا. جي. هن جي دل ۾ ٻي شيء هئي. گهور وڃائي. جي. ڇو ته اسان جي. پنهنجي محبوب کي ها. ياد ڪندا آهيون ته پوء اسان جي جان تون هر مصيبت ٽري ويندي آ. اسان جو محبوب آ دست. حقيقي رنگ اهو ئي آ نه جي. ابا. جي. پوء مان چيو هاڻي مرشد کان سوا به مزو ناهي مرشد وٺڻ جائز آ. جي. پوء ٿنڀو ٿوڻي هجي. ڏسندو آهيان جنڊ ۾ ان وجهبو آ. ها. ڪي ڪير سان چنبڙي ها ويندا آهن اهي هني بچي ويندا آهن. بچي ويندا آهن. ڪي وري ٻاهر ويندا آهن ته پيسي پيسي ويندا آهن. اسان ته قائم هئن ڪير سان ها بابا. ڳاري ڪين ڳرن. ها. لهر لوڏيندن ڪين ڪي جيڪي ميهر ميهر ڪن. گهور وڃائي. جي. پوء اسان ان ان جي ڪڍ لڳاسين شاهن شاهه جي. پوء ماڻهو چوندا ها ته تون پيرن ڏي ٿو وڃين. ميار جيڪي ڏين پيا مٽ مائٽ به ڏين پيا مٽ ڪي نه عام مٽ ماڻهو به؟ مٽ مائٽ به. جي ها جي. پنج ڏينهن وڃين ٿو ڏهه ڏينهن ها وڃين ٿو جي. تنهنجو ڌنڌو آ روزي آ ها. اهو بند ٿي ويندو. مان تو فقير توهان کي ڏيڻ واري جي به خبر ناهي. هائي هائي. کارائڻ واري جي به خبر ناهي. توهان اجايو ٿا ويٺا ڦٽايو هڪ ٻئي سان. ابا ابا اگهي ته پاء نه ته مڻن کي ئي موٽ. موٽ. اسان ٿياسين ان تي عاشق منهنجي امڙ لولا وٺي کائيندي هئي. گهڻا سال فقير ان کي ٿيندا قصي کي؟ ان کي سائين ان کي سائين پنج ۾ مان آيو آهيان. ها ماشاء الله 2005 ۾. 2005 ۾. معنيٰ هاڻي ٻارهن تيرهن سال ٿي ويا ها آهن 14 سال. ها. جي. اسان يڪو ڊيوٽيء ۾ هون حق. يار جيء ۾ اسان سان گڏ آ. حق حق. اسان کي بخار به ڪونه ايندو آ. بسم الله. هاڻي به جي جان تون لٽا لاهي ڏسندين ني ته پگهر اسان جي جان جسم مان وهي. جي جي. جي بابو. بس ٿورا آهن انهن جا مالڪن جا ڪريمن جا لک لائق هون. ها اهو ته آهي پر توهان چئو ته نالو به توهان تي رکيو اٿئون لقب ڏنو اٿئون ها اهو بابا. ڪهڙو لقب ڏنو اٿئون ڇو ڏنو اٿئون؟ اهو ڪهڙو ماتي؟ ها. ماتي سائين ماتي سائين اهو ايترو ئي قرب ڪيو هئون جو هن جو اسان چيو ڪڏهن نه موٽايوسين ماڻهو گسائي ويندا ها جي. پوء اسان هن جو ڪم ڪري ايندا هئاسين. حق حق. پوء اسان تي نالو رکين تڏهن ته توهان جو نالو مان رکان جي. چڙ ته نه کائيندو؟ مان تو نه بابا چڙ نه کائينداسين. چي تنهنجو نالو آ گڏ فقير. گڏ پوء فقير. گڏ فقير جو نالو رکين ته ماڻهو گڏهه فقير شروع ڪري ڏين. ها پيا ابا وهو گڏهه چئو. گڏهه به الله جو الله کي اڄ ڏينهن تائين پيا ڪوٺين ٿا. گهور وڃائي اڄ ها ڏينهن جي. تائين ڪوٺين ٿا بابا. جي جي. آل پاڪستان ۾ درگاهه تي ايندو ته به پڇا ڪندو ته جي. بابا گڏهه فقير چوندو آهي. اصلي نالو؟ نالو منهنجو سائين عبدالحليم آ. پاڻ ڪاٿي ويٺا مان ذات جا ويٺو ڪير؟ آهيان سائين خيرپور ميرس آهي نه جي جي. ان کان هيڏي هيئن سائيڊ سان ڪمال ديرو. جي جي. گمبٽ کوڙا جي. اتي به جيلاني دستگير آهن. ذات جا ظاهر آهن. ذات ۾ سائين مهيسر آهون بابا. مهيسر. جي فقير آهون. فقير توهان جا جي احسان بابا. وڏا احسان. غلام نبي ٽائيم مهيسر ٻڌندا آهيو جي ني جي. اهو اسان جو مائٽ هو. بسم الله. جي بابو. وڏا احسان توهان جا. سائين توهان جي سائين نام ٽائيم اٿو ڏنو سڄو. آ الله بسم دستگير الله. توهان کي داتا آباد وڌائيندو سدائين آمين. آباد هوندو.